يار توهان وڏي ڳالهه ٻڌائي ڇڏي. دلبر وارا هتي اچي توهان سان جهيڙو ڪري ويا آهن. وريام صرف اسان نه پر مٺل کي به ٻه ٽي ڌڪ هنيا اٿن. هو گهڻا هيا؟ هو چار هيا. دادن، دودو، دلبر ۽ ٻيو ڪو هنن جو مائٽ هيو. دلبر وارن جو ڏاڍو دماغ خراب ٿي ويو آهي وريام. جيسيتائين هنن جو مٿو ڪچو نه ڪنداسين تيسيتائين ڪونه مڙندا. وريام مان ته چوان ٿو مٺل کي به پاڻ سان ساڻ کڻون. ۽ ڪجهه ٻيا دوست به گڏ ڪيون. هاڻي انهن جي ڳوٺ هلي انهن کي پادر هڻنداسين. ها وريام، سارنگ صحيح ٿو چئي. اٺ ڏهه همراهه وٺي هلي ڪڙڪو ٿا ڪيون ۽ دلبر وارن سان اهڙو ته ڪم ڪيون جو هنن جون وايون بتال ٿي وڃن. ٺيڪ آ لالا، هن چڪر انهن سان اهڙي ته ملهه ڪرڻي آهي جو ٻيهر هتان جو رخ ئي نه ڪن. ماما، مون توکي پنهنجي هر شيء بخش ڪئي، پر مون کي اهو ٻڌاء ته اهي ڪٿي لڪائي رکيا اٿئو؟ ڇا اهي لڪائي رکيا اٿئون؟ هان؟ زمين وارا پئسا ۽ منهنجا زيور. جادو، اهو رکي رکي هن ڇوريء کي ڪهڙا دورا ٿا پون. ماما، مون نياڻي جي ملڪيت کائي ويو، ڏاج کائي ويو، توهان کي مان ڪڏهن بخش نه ڪندس. بخش نه ڪندينء ته ٻيو ڀلا ڇا ڪندينء؟ هان؟ چمري. پٽينديسانو، رات ڏينهن پٽينديسانو، خدا ڪندو ته توهان مرندؤ ۽ توهان جي قبر ۾ نانگ نڪرندا. ڇوري ڇوري، آئون چوين ٿي وات بند ڪر، وات بند ڪر پنهنجو. وڏن کي ٿي پٽين هان؟ نه حيا نه شرم هان؟ وڏا تباهي ڪن ته ڀلي ڪن پيا. تنهنجا پئسا ۽ زيور مون وٽ آهن. چوري ڪونه ٿيا آهن. مان پئسا ۽ زيور وڃي بئنڪ ۾ رکرائي آيو آهيان. هاڻي اهي پئسا ۽ زيور تڏهن ظاهر ڪندس جڏهن تون هن گهر مان ڪوچ ڪندين ۽ جڏهن تون هن گهر مان نڪرندين نه ته انهن پئسن تي مان ۽ جادو وڏا عيش ڪنداسون، وڏا عيش. ڏاڍا ڪوڙ آهين، پر اڄ توکي نيٺ مون مڃائي وتو نه. باهه لڳئي هاڻي ڇڏ پئسن جي پچر، وڃي رڌي پڪي کي ڪر، مٺو اچڻ وارو اٿئي. ائين ڇو نه ٿا چئو ته توهان کي ويلو پنهنجو آ ۽ نالو وري مٺل جو ٿا کڻو. جادو الائي ڪيئن اچي هن ڇوريء مان ڦاسايون، الاء کڻي اسان کي ڦاسايو. هيء بابا ڇوري ته جيئن نه ٻڪريء جي ڳچيء ۾ چڙهي ٻڌي پئي هوندي آ، سڄو ڏينهن ٽڻ ٽڻ پئي ڪندي آ، سڄو ڏينهن هن جي ٽڻ ٽڻ ٿي پئي، جان ئي نٿي ڇڏي. توهان منهنجي ايڏي تباهي ڪئي آ جو منهنجو اندر سڙي ويو آ، هاڻي ماٺ ڪٿان ايندي؟ دل ٿي چئي ته سڄي ڳوٺ کي وڃي ٻڌايان، منهنجي مامي ۽ منهنجي مامي مون سان اهي ظلم ڪيا آهن. پوء دير نه ڪر نه، دهل ڳچي ۾ وجهي وڃ گهٽي گهٽي ۾ پڙها ڏي، ٻڌو، ٻڌو، منهنجو فرياد ٻڌو، مون سان ظلم ٿي ويو آ، قهر ٿي ويو، منهنجي ملڪيت ڦٻائي ويا. ۽ ڪجهه خدا خدا ڪر، ڇو اچي بڇڙي ٿي وئين؟ بس ڪر هاڻي، بس ڪر. گهڻو ئي توکي ٻڌوسين، گهڻو ئي تو اسان جو سر کپايو آ. هاڻي چپ ڪر ويهه. ڪيائين نه ڍينگو ئي ڍيري. سڄي تباهي ته ڪري ڇڏي اٿئو، اڃا ڪهڙو ڍينگو ڍيري ڪندؤ؟ وسائي مان توکان آخري ڀيرو ٿو پڇان ته تون پنهنجي دل ۽ رضا خوشي سان مون کي شادي جي اجازت ڏين ٿي يا نه؟ راڻا ڇو ٻارن جيان اچي ضد ڪيو اٿئي؟ وسائي ضد تي مان نه پر تون ئي. هن دنيا ۾ ڪو پهريون شخص مان نه آهيان جيڪو ٻه شاديون پيو ٿو ڪيان. ڪجهه به هجي راڻا مان توکي ٻي شادي جي اجازت ڪونه ڏينديس. نه ڏي اجازت وسائي نه ڏي. مان پوء ڪراچي هليو ويندوسانء. پوء هن خالي گهر ۾ اڪيلي زندگي پئي گذارجانء. راڻا هن عمر ۾ تون مون کي ڪنهن جي سهاري ڇڏي ويندين؟ وسائي وسائي جيڪڏهن مون ٻي شادي ڪئي به ته تنهنجي لاء پيار منهنجي دل ۾ ساڳو هوندو. وسائي وسائي تون ان ڳالهه کي سمجهين ڇو نه ٿي؟ اهو تون هينئر پيو چوين، جڏهن نه توکي ننڍي ننڍي ڪنوار ملندي، پوء تون مون طرف لوڻو به ڪونه هڻندين. وسائي جيڪڏهن توکي منهنجي ڳالهه تي اعتبار ناهي ته تون ڀلي مون کي ڀلي سائين تي هٿ رکراء ته جيترو قرب منهنجي دل ۾ هن جي لاء هوندو، اوترو ئي پيار تنهنجي لاء هوندو. مان تنهنجي هن ڏٽن ۾ اچڻ واري ناهيان. توکي ٻي شادي جي اجازت مان ڪڏهن به ڪونه ڏينديس. جي تون زبردستي وڃي ٻي شادي ڪرين ته اها ٻي ڳالهه آهي، پر اها ڳالهه تون پنهنجي دل و دماغ ۾ ويهاري ڇڏجان. جنهن ڏينهن تون ڪنوار وٺي هن گهر ۾ آئين نه، مان سڀني کي زهر ڏئي ڇڏينديس. ته پوء مون پنهنجي ڪپڙن جو بيگ به تيار ڪري رکيو آهي، جيڪو تون پاڻ ڏسين پئي. راڻا، ڏس، مان صحيح ٿي چوانء. توکي وڃڻ مان ڪونه ڏينديس. مان توکي زهر ڏئي ڇڏينديس، زهر. سائين، تنهنجي ايتري سوچ ننڍڙي هوندي، مون ڪڏهن سوچيو به ڪونه هو. هن عمر ۾ اچي تون بتال ٿيو آهين، هاڻ توکي ڪير سمجهائي؟ ته پوء ٺيڪ آهي، تون ويٺي رو، مان وڃان ٿو ڪراچي. راڻا، تون سچ ۾ وڃين پيو؟ تو ڇا مذاق سمجهيو هو ڇا؟ مان توکي وڃڻ ڪونه ڏيندس راڻا، نه. پر ٿي، هاڻي مان هن گهر ۾ تڏهن موٽي ايندس جڏهن تون مون کي ٻي شادي جي اجازت ڏيندينء. مان وڃانء ٿو ڪراچي، ويٺي روء ۽ پٽ. راڻا، راڻا نه وڃ. هن انسان کي ڪير سمجهائي؟ نواب سائين، هتي ڪنهن خاص ڪم لاء آيو آهين يا ائين ئي چڪر تي نڪري پيو آهين؟ اڪبر خان، تنهنجي ۽ راڻا خان جي وچ مسئلو پيو هلي. هن فون ڪئي مون کي ته ادا جو ۽ منهنجو مسئلو آ، تون اچ ۽ اهو مسئلو حل ڪري ڏي. ان لاء تو وٽ پنڌ پيو آهيان، ٻيو مڙئي خير. نواب سائين، مون ۽ راڻا جي وچ ۾ مسئلا ايترا وڌي ويا آهن جو اهي توهان کان حل ڪونه ٿيندا. اڪبر خان، اهي مسئلا ڳالهين ذريعي حل ٿيندا آهن. ڪجهه ڳالهين تان توهان هٽندؤ، ڪجهه راڻو هٽندو ته مسئلو حل ٿي ويندو. باقي جيستائين ٻئي ڌريون ان ضد تي بيٺل هوندؤ ته پيا ڇڪ تان رتان هلندي رهندي. اڪبر خان آئون انهيء ڪري توهان وٽ هلي آيو آهيان ته منهنجي عزت توهان کي رکڻي پوندي. تنهنجي لاء مون کي عزت آهي نواب سائين. تون راڻا خان کي هتي وٺي اچ ۽ ڳالهيون ٻولهيون ڪنداسين. جيڪڏهن ڳالهين جي دوران مان غلطي تي هوندس ته مون کي ڏنڊ ڏوهه رکجو توهان، مان ڀر ڏيڻ لاء تيار رهندس. پر جيڪڏهن اهو راڻو خان ڏوهي نڪتو ته مون کي تون ان کان حساب ڪتاب وٺي ڏيندين؟ ها، مون کي اها به خبر آهي ته ڏوهي راڻو هوندو، ڇو ته هتي راڻي کان سواء ٻيو ڪو ايڏو وڏو فدائي آهي ئي ڪونه. اها خبر هوندي ته راڻا خان ڏوهي آهي، پوء به تون مون وٽ هلي آيو آهين؟ اڪبر خان، پوء به تنهنجو ڀاء آهي، هن جون ڏنگايون ارڏايون توکي ئي برداشت ڪرڻيون پونديون. تون نه ڪندين ته ٻيو ڪير ڪندو؟ جيترو نه مون انهي راڻا خان کي برداشت ڪيو آهي، شايد ئي ڪو ٻيو ڪريس. ڀلا اڪبر خان ٻي ته ڳالهه ٻڌاء ته هن زمين جو ڇا چڪر آهي؟ جاڙي سان ڌوڪو ڪري منهنجي نياڻي جي حصي ۾ آيل زمين جو پورو واٽر ڌوڪي سان ڀڳڙن جي مٺ ۾ وسي ويو. اهو جاڙو خان به ته ٺڳن جو بادشاهه آهي اڪبر خان، هاڻ انهي سان به راڻو جيڪو آهي سو ٺڳي ڪري ويو آهي. سائين هن جاڙي سان اهڙو ڪم ڪيو اٿئين، اهڙو ڪم ڪيو اٿئين جو اهو جاڙو پاسي ڀر پيو آهي. اهو نڀاڳو جاڙو ته پنهنجو منهن مٿو پٽيندو رهي ٿو. پر جڏهن نه ان سان ملندين ته توکي سموري حقيقت جي خبر پئجي ويندي. ٺيڪ آ. توهان جي چئو ٿا ته آئون جاڙي سان ملي ٿو پوان. اصلي حقيقت جي خبر پئجي ويندي مون کي به. راڻي منهنجو ڏوهه آ يا اڃا تنهنجي جاڙي جو ڏوهه آ؟ ڀاڄائي، تون اڄ مون مٿان هڪ ڀلائي ڪندينء؟ ها، ڳالهه ڪر. سدوري سان وڃي مل. تون صرف مون کي ايتري پڪ ڪري آڻي ڏي ته سدوري جو سڱ راڻا کي ڏين پيا ڇا؟ ان گهر ۾ مان پير به ڪونه رکندس. خدو! اڙي خدا بخش چئو، خدا بخش چئو، ڇو ٿو منهنجي نالي جا ڌاڻا ڪڍين؟ خدا بخش خان، پنهنجي ڀيڻ کي چئو ته ننڍي وڏي جو چيو وٺي. هڪ ئي گهر ۾ ٿا رهون. جيڪڏهن هڪ ٻئي جو چيو وٺنداسين ته زندگي خوشحال گذرندي. جيڪڏهن ائين هڪ ٻئي جي مٿان منهن سڄايون وتنداسين نه ته پوء جهيڙو ختم ئي ڪونه ٿيندو. جهيڙو توهان ٿا ڪيو، ڏوهه وري اسان تي ٿا ڏيو. هن وقت مون توهان کي ڪهڙي بندوق هنئي؟ جيڪڏهن ڀاڄائي جي چوي ها ته لهي ڪونه وڃي ها. ڳالهه جيء جي ناهي. جيڪڏهن مان انهن جي گهر ويس نه ته سلطان مون کي پنهنجي گهران بيستو ڪري ڪڍي ڇڏيندو. لازمي ناهي ڀاڄائي، لازمي ناهي ته تون ان وقت وڃ جڏھن سلطان گهر ۾ هجي. اهي سلطان وارا صبح جو نيرن ڪري گهران نڪري ٿا وڃن ۽ وري شام جو موٽي ٿا اچن. وچ تي تون وڃي سدوري سان ملي اچ. پٽ، هن نڀاڳي کي وڃڻو ئي ناهي. ائين نه ڳالهائيندين ته پوء توهان جو چوڻ ڪير وٺندو؟ مون ماٺ ڪئي چاچا خدا بخش خان. هاڻ تون سمجهاء پنهنجي ڀيڻ کي. اديء کي راضي ڪري موڪليان ٿو، تون پنهنجا هوش نه وڃاء. اڄ ڪيئن به ڪري موڪليس. مان رات تائين حقيقت معلوم ڪرڻ چاهيان ٿو ته خبر پئي ته ڇا ٿو ٿئي. شام تائين. ادا، راڻا ڪاوڙجي ڪراچي ويو آهي. هاڻي تون ئي ٻڌاء ته منهنجو ڇا ٿيندو؟ ادي، پريشان ڇو ٿي ٿين؟ ڪيترا ڏينهن ٻاهر رهندو؟ هڪ ڏينهن، ٻه ڏينهن، مهينو، ٻه مهينا، نيٺ ته موٽي ايندو نه. وڏو ضدي آ، هن کي مان سڃاڻان، هو اصل ايندو ئي ڪونه. چاچي، ته پوء کڻي تون به چاچا کي اجازت ڏي ته ڪري ٻي شادي. ٺيڪ آهي، مان راڻا کي ٻي شادي جي اجازت ڏيان ٿي. ڇا تون اجازت ڏيندينء ته مان گهرام جي ٻي شادي ڪرايان؟ قسم سان اجازت اٿئي. مذاق ۾ نه، سچي دل سان اجازت ڏي. قسم سان اجازت اٿئي. ادا، تون ٻڌاء، تون ٻي شادي ڪندين؟ ادي، جڏهن دعا اجازت ڏي ٿي ته ٻي شادي به کڻي ڪنداسين. ها گهرام، توکي اجازت آ، تون وڃي ٻي شادي ڪر. منهنجي سوچ ڪا چاچي جهڙي ٿوري آ. اها ته توکي انهي ڏينهن خبر پوندي، جڏهن مان ادا گهرام جو رشتو پڪو ڪري ايندس. ادي، خبر ته پئي نه تون منهنجي لاء ڪنوار ڪهڙي ڳولي آ. انهي سدوريء سان تنهنجي مان شادي ٿي ڪرايان. جي سدوري جي توسان شادي ٿي وئي ته راڻا به ضد تان لهي ويندو. مان سڀاڻي ئي سان وڃي ڪري مريم سان ملان ٿي ۽ تنهنجي شادي جي ڳالهه هلايان ٿي. چاچي، مان ته مذاق پئي ڪيان. پر مان مذاق نه پئي ڪيان. جي سدوري جي شادي مان ادا سان ڪرائي ڇڏي نه ته راڻا به ضد تان لهي ويندو ۽ پوء هو ٻي شادي جو سوچيندو ئي نه. ڇو جو راڻا هينئر سدوريء مٿان مست ٿي پيو آهي. ان ڇوريء سدوري جي شادي ٿي ويندي نه، پوء ئي راڻا جو دماغ جاء تي ايندو. ٺيڪ آ ادي، جيڪڏهن تون. بس هاڻي بس، مان مذاق پئي ڪيان ۽ توهان ڀيڻ ڀاء تيار ٿي ويو، متان اها غلطي ڪيو. سهڻا سائين، اسان به مذاق پيا ڪيون، ڇو ٿي ناراض ٿين؟ تون راڻا کي فون ڪري واپس گهرائينس. ادي، ٻه ٽي ڏينهن تون به صبر ڪر، جيستائين ادا جي ناراضگي گهٽجي، پوء مان ادا کي وٺي ايندس. ملهار جيڪڏهن سوچ ته راڻي دلبر وارن وٽ ناهي وئي ته پوء. ادا پڪ ڄاڻ، راڻي انهن وٽ آ. ملهار تون اهو سوچ، جيڪڏهن راڻي دلبر وارن وٽ ناهي وئي ته اها ڪاڏي وئي؟ ادا خدا بخش کي هت رهيو پيو آ. جيڪڏهن ان طرف وڃي ها ته سڄي خبر پئجي وڃي ها. ان کان سواء هن جا ٻيا ڪهڙا مٽ آهن؟ اهو ته مان سوچيان پيو ته راڻي جي ويجهي جا ۽ پري جا ٻيا ڪهڙا مائٽ آهن؟ اها خبر ته سانوڻ کي هوندي، پر هو هاڻي اسان کي ٻڌائيندو ڪونه. سانوڻ کي هڻو توهان بندوق. توهان صرف اهو سوچو ته راڻي جيڪڏهن هتان نڪتي آ ته وئي ڪهڙي طرف؟ ادا اجايو سوچڻ آهي. مان ته چوان ٿو ته دلبر کي ٻڌي کڻي اچون. پوء توهان ڏسو ته هن جا ڀائر ڪيئن ٿا راڻي کي هتي وٺي اچن. ادا، ادو ملهار صحيح ٿو چئي. جيستائين انهن مان ڪنهن هڪ کي ٻڌي نه کڻي اينداسين نه. ٻئي ڪنهن کي به نه، دلبر کي. جڏهن انهن جو وڏو ڀاء اسان وٽ هوندو نه ته ان جي ننڍن ڀائرن جا دماغ ئي ڪم ڪونه ڪندا ۽ اچي اسان جي پيرن ۾ ڪرندا. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء اها جاچ ڪيو ته اهو دلبر ڪٿي ڪٿي ڌڪا کائڻ ٿو وڃي. ادا اها جاچ مان توکي سڀاڻي تائين ڪري ڏيکاريندس. پوء تون پوئتي پير نه هٽائجانء. نواب خان مون به راڄن جا ڍينگا ڍيري ڪري ڇڏيا پر ان راڻا خان منهنجو اهڙو ڍينگو ڍيري ڪيو آهي، اهڙو ڍينگو ڍيري ڪيو آهي، شل ڪنهن دشمن جو به نه ٿئي. تو جهڙو سياڻو ماڻهو جيڪو تون پاڻ ئي چئين ٿو ته ماڻهن جا ڍينگا ڍيري ڪري ڇڏيا ته پوء ڀائي تنهنجو ڍينگو ڍيري راڻي ڪيو ڪيئن؟ تون ڪيڏو سياڻو ماڻهو آهين، پوء به جيڪو آهي تنهنجو ڍينگو ڍيري، ڍينگو ڍيري، ڍيري. تون ته رت پي ويو آهين. نواب خان ڏس نه ڪڏهن ڪڏهن انسان جو دماغ ڪم نه ڪندو آهي. مون سان به يار اها ڪار ٿي. مون ڪيو راڻي خان جي مٿان اعتبار، پر زيون مون سان اهڙي جٺ ڪئي آ، اهڙي جٺ ڪئي آ جو ڪرنگهي ڀر اچي مون کي سٽي. راڻو چئي ٿو ته مون وٽ سڄو قانوني ڪم آ ۽ هر شيء مون وٽ لکت ۾ اٿس. مون غلط ڪم ته ڪو ڪيو ئي ڪونهي ڪو. هو ڪو پنهنجا ڪاغذ ٿو ڏيکاري. نواب خان تون هاڻي منهنجو هڪڙو ڪم ڪر. راڻي کي به گهراء، مون کي به گهراء. ٻئي ٿيون آمهون سامهون ويهي ٿا ڳالهيون ڪيون. جيڪڏهن راڻو آ سچو ته پوء سائين واٽر هن جي حوالي. نه ته پوء مون کي راڻي خان کان پورو پورو حساب ڪتاب وٺي ڏجانء. جاڙا خان، ٺيڪ آ آئون راڻي خان سان ڳالهايان ٿو. پوء توکي ڏينهن ڏيندس، تون اچجان، الله ڪندو تنهنجو ڪم ٿي ويندو. توهان ٻنهي وچ ۾ آئون ڳالهيون ڪرائيندومانء. پوء ڏسان ته هو ٿو ڏوهي ٿئي، تون ٿو ٿين. پوء وڃي مسئلو حل ٿيندو. نواب خان جي ڪري تون اهيون ڳالهيون ڪرائي مون کي راڻا خان کان حساب ڪتاب وٺرائي ٿو ڏين. ڀلائي به ٿيندي يا رهندو سهندو اهو نور به چٽ ٿي ويندو، ٿيندو ڊينگو ئي ڊيري. تون ته اسان کي اهڙو ڳاٽي ۾ لڳو آهين جو آزار ڪري ڇڏيو ٿي. ادي وٽ رهيل آهان، پنهنجو ٿو کاوان، تو وٽ ناهيان رهيل جو تون دانهون ٿو ڪرين. ادا، اجايو دانهن ڪرڻ جي چاچي جي پراڻي عادت آ. مون اجايون اهي دانهيون ناهن ڪيون. تون اهڙو ته اندر ساڙيو آ اسان جو، جو اندر ٻڙڪي ٿو پيو. ونواهه ۾ ويٺل ڇوڪريء کي سلطان وارن اٿاري ڇڏيو. اهو ڪنهن جو ڪم آ؟ توهان جو يا اسان جو؟ جيڪڏهن هڪ ٻه ڏينهن ڇوڪري صبر ڪري ها ته منهنجي پٽ جي شادي ٿي وڃي ها نه. تنهنجي پٽ جي نصيب ۾ سانوڻ يا ڇوڪري لکيل ئي ڪانهي، پوء تون ڇا ڪندين؟ اڇو منهن ڇوريء جو، ڏوهه وري قسمت جو. واهه خدو واهه! سانوڻ، عزت سان چوانء ٿو ته نالو چڱي طرح وٺ يا داڦ نه ڪر. واهه جو تنهنجي کوچرائپ آ خدو. ادا، مون چيو ته تون چاچا سان ڪونه پڄي سگهندين. اجايو پيو هي ٿاڦ ڪندو. مان ٿاڦ ڪندو آهيان، ڀئي توهان گل ڇٽيندا آهيو. جيڪڏهن اسان گل ناهيون ڇٽيندا نه ته اهڙي ٿاڦ به ناهيون ڪندا جيڪا تون پيو ڪرين. بس هاڻي بس، گهڻو وات نه هڻ ۽ اسان کي هوش مان نه ڪڍ. ٿوري ٿوري ڳالهه تون يار هوش مان نڪري ٿو وڃين، توسان مسئلو ڪهڙو آ؟ هي جيڪو مسئلو ٿيو آهي اهو گهٽ مسئلو ٿيو آهي؟ اڃا تون ان انتظار ۾ آهين ته ڪو ٻيو مسئلو ٿئي ۽ پوء مان ڇتو ٿيان. تون ڇتو نه ٿي، اسان کي معاف ڪر. چئين ته يار ٻانهون ٻڌائين. جيئن اسان جو سڪون ڦٽل آ نه، تيئن توکي به سڪون سان رهڻ ڪونه ڏيندس خدو. اڙي ڏانگ کاوئي زبان ۾، ڪڏهن سولو نالو نه وتوئي. ادا، تون ڇڏ هاڻي چاچي جي ڳالهين کي. هي پيو سڄو ڏينهن ڏيهاڙي هڻندو. مهل سان وڃي سودو وٺي آ ته اسان ماني ڪيون. سوايو سامان وتيو اچجانء، صرف پنهنجي لاء نه، اسان لاء به ماني ڪجو. ها ها. توهان نشي جي سوپاري وڪرو ڪندا آهيو نه؟ صاحب قسم سان ان ڏينهن جيڪا توهان مار ڏني نه ان کان پوء اسان اهو ڌنڌو ڇڏي ڏنو آ. ها صاحب اهو ڪاروبار اسان ڪيون ئي ڪونه. صاحب ڀلا اسان جو ڏوهه ته ٻڌايو نه ماريو ڇو ٿا؟ صاحب هٿ ٿورو هلڪو رک. صاحب آخر اسان کي ماريو ڇو پيا؟ تون اهي سوپاريون کپائيندو آهين نه؟ نه صاحب. سڀاڻي کان وٺي اهو ساڳيو ئي ڪم شروع ڪيو. صاحب هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي، کپايون پيا تڏهن پادر پيا هڻو، جي نٿا کپايون تڏهن پادر ٿا هڻو. پادر توهان کي کپائڻ جا نه کپائڻ تي ڪونه ٿا لڳن، پر جي اگر توهان اسان جو حصو ڪڍي ڇڏيو پوء توهان کي پادر ڇو لڳن؟ ها صاحب هاڻي سمجهي وياسين بس. ڇا سمجهي؟ اهو ئي ته پهرين توهان جو حصو ڪڍنداسين. پوء اسان پاڻ ۾ ورهائينداسين. صاحب ٻه ٽي رپيا ڏيو ته اسان. ملي نه ٻه ٽي رپيا؟ ملي ويا بابا ملي ويا. وڏا مرغو ٿو اچئي مرغو. صاحب ايترا چريا اسان به ناهيون جو اسان بيهون. ٺيڪ آ نه؟ بي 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 ڪاغذ ڏيکار. سر ڪاغذ ته ڪونهن ڪي. ڇڏ ڪاغذن کي، چانهه پاڻي جا پئسا ڏي، پير ڊراء، نه ته گاڏي ٿاڻي تي نڪاهي هلائين. دلبر جڏهن بهار جي موسم ايندي آهي. تڏهن ٺينگ ٽپا ڏيڻ لاء بلبليون ۽ ڦوسڙيون ٻاهر نڪري اينديون آهن. جڏهن بهار موڪلائي ٿي ۽ لڪ لڳي ٿي ۽ تپش ٿئي ٿي، تڏهن انهن جي تون حالت ڏسندو آهين. انهن جو وات پٽيل هوندو آهي ۽ انهن جو هلو پيو لڳي. توهان به ٺينگ ٽپا ڏئي وٺو. جڏهن مان توهان جي لاء زمين تپائي. تڏهن انهي هيڙن کان به وڌيڪ توهان جو حشر برو ٿيندو. جن کي تون بهار جا بلبل سمجهين ٿو نه، اهي ريگستان جا عقاب اٿئي، عقاب! جيڪڏهن انهن سان ٽڪر کائيندين نه، ته چيري ڦاڙي ڦٽو ڪندئي. تون اسان کي چيريندين. نه ملهار نه، حالي هن ڦوسڙي کي ٽپا ڏيڻ ڏي. اڃا انهي جو وقت آيو ناهي. جڏهن لڪ لڳي ۽ اک تپيا، ته هنن جي پيرن هيٺان زمين ڊرامو ڪري ڇڏينداسين. ڀلي اهو شوق به پورو ڪري ڏسو. پوء خبر پوندي ته زمين ڪنهن جي پيرن هيٺان ٿي تپي. انهي جو مقصد ته جهيڙو واريندي ڇوڪري واپس نه ڪندي. جيڪا ڇوري اسان وٽ آئي ئي ناهي ته ان کي پوء واپس ڪٿان ڪنداسين؟ ڪوڙ، سراسر ڪوڙ. ڪوڙ تڏهن هڻون ها جڏهن توهان کان اسان ڪمزور هجون ها. تنهنجي چوڻ جو مقصد اهو آهي ته تون اسان کان وڌيڪ طاقتور آهين. طاقتور نه آهيان ته توهان کان ڪمزور به نه آهيان. جيڪڏهن جهيڙو ڪندؤ نه، ڪندوسانو پورو. چل ٻڪري، ڌنارن جا ڌڪ. نه ملهار نه. اسان هن وقت هتي جهيڙو ڪرڻ ناهيون آيا. ڀلي شوق پورو ڪري ڏس. ٻه ڌڪ جي توهان هڻندؤ ته هڪ اسان به توهان کي وهائي ڪڍنداسين. دلبر اڃا هي ٻار آهن تنهنجا. هنن جهيڙا ڏٺا ئي ناهن. جڏهن لٺ لڳي نه ته هي بيهندا ئي ڪونه. انهي ڪري چوانء ٿو ته پنهنجي انهن ٻلونگڙن جو خير گهر. ڇوڪري اسان جي حوالي ڪر. انهي ۾ ٻنهين ڌرين جي ڀلائي آهي. جيڪڏهن رت جي راند شروع ٿي ته تون ڪنهن کي به بچائي نه سگهندين. هن وقت توسان ولر گڏ آهي. جڏهن اڪيلو ٿيندين، پٽيندين، روئيندين، دانهون ڪندين ته مون کي ڪهڙي نانگ کاڌو جو مان سلطان سان وير پاتو. ڇو ته توکي خبر آ نانگ جو ڏنگيل بندوق جو ڌڪيل ته بچي سگهي ٿو پر سلطان جو سٽيل ڪڏهن سڌو نه ٿيندو. توهان جي ڇوري الائي ڪهڙا وڃي وڻ وسايا. توهان اچي اسان جي ڳاٽي ۾ ڇو لڳا آهيو؟ انهي جو مقصد ته تون مڙس مارائڻ لاء تيار آهين. هي بيٺا آهن توهان جي سامهون. ڀلي ڪوهي ڇڏيو سڀني کي، باقي ڇوري اسان وٽ ناهي. مرندو پر مڙندو ڪونه. توهان جو ڪم تمام ڪرڻ اسان ڄاڻون ٿا. پوء پنهنجي لاء ڪفن وٺي رکجو. اسان اڄ کان ئي توهان جون قبرون کوٽڻ شروع ڪيون ٿا. رلي وياسين. پرائي ديس ۾ ور، هي ڀائو قبرون کوٽي.